السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن في هذا الفيديو سنعرف على بعض الأسئلة الشائعة التي تطرح في درس لوردغ إي لوبيراسيون، وهذه الأسئلة اللي ممكن تطرحها بطريقتين مختلفتين، إما كومباري أو بيان مونطري كو. وهنا غنشوفوا بعض الأمثلة. مثلا في هذا السؤال عندنا كومباري لا راسين كاري دو إكس بلس إيكغيك إي لا راسين دو إكس بلس لا راسين دو إيكغيك. ممكن أن نقولها لكم بطريقة أخرى ونطرحوا السؤال بطريقة أخرى اللي هي مونطري كو لا راسين كاري دو إكس بلس إيكغيك إلي ستريكتومون انفيريور على لا راسين دو إكس بلس لا راسين دو y. هنا باش نديرو لا كومباريزون اون دو ميثود اللي هما اما لا سوستراكسيون اما كنختاروا لو كاري. في هذه الحاله غنديرو لو كاري. اذا لا راسين دو x بلس y دو او كاري ايغال لا x بلس y، بينما لا راسين دو x بلس لا راسين دو y دو او كاري هنا كنحصلوا على ليدونتيتي ريماركابل نيميرو 1 اللي كتساوي لنا لا راسين دو x au carré plus 2 fois la racine du x fois la racine du y plus la racine du y au carré. Et غنحصلوا égal x plus 2 racines du x y plus y. لاحظوا معايا بالنسبه لو بروميي نومبر لقينا انه كيساوي x plus y، بينما لو دوزيام نومبر لقينا x plus y plus نوتر نومبر اللي هو 2 racines carrées de x y. وهنا عندنا x y sont de nombres positifs، يعني x plus y كنضيفوا ليه ان نوتر نومبر اللي هو بوزيتيف. Alors, donc, شنو كنحصلوا ان la racine du x plus y au carré égale à x plus y et la racine du x plus la racine du y au carré égale à x plus y plus 2 racines du x y. يعني هنا كنلاحظوا ان la racine du x plus y au carré est strictement inférieure à la racine du x plus la racine du y au carré. Donc, puisque la racine du x plus la racine du y au carré elle est strictement inférieure à la racine du x plus la racine du y au carré, alors la racine du x plus la racine du y elle est strictement inférieure à la racine du x plus la racine de y, tel que x et y sont de nombres positifs. لاحظوا معايا هذا السؤال الموالي. on a comparé les deux nombres x plus 1 sur x et 2. ممكن نطرحه بطريقه اخرى نقول لك montrer que les deux nombres x plus 1 sur x il est strictement supérieur à 2. دونك هنا باش غنديروا هاد لا كومباريزون كنمشي نديروا لا سوستراكسيون ماشي لو كار، كنديروا في هاد الحاله لا سوستراكسيون. وهنا شنو كنلاحظوا عندنا ان النومبر اللي هو عباره عن كسر. دونك هنا شنو غنديروا ضروري ملي يكونوا عندنا اعداد كسريه كتمشي اول مرحله هو انك توحد المقام، وهنا المقام واحد هو اكس، لان اكس مثلا نفترضوا كيكون 10 ولا 100 بيان 16، يعني اي نومبر خدينا كيساوي اكس راه هو غيكون لو دينوميناتور كومون غيكون لو ملتيبل دو 1. يعني هنا غنمشيو نضربوا لو بروميي نومبر فوا اكس لو ترويزيام نومبر فوا اكس. دونك كنحصلوا على اكس فوا اكس اكس كاري سور اكس بلس 1 سور اكس موان 2 اكس سور اكس. من بعد ما كنديروا نوحدوا المقام هنا اون غارد لو دينوميناتور كومون كنحتفظوا باكس، ثم كنمشي ندير اكس كاري بلس 1 موان 2 اكس اللي كتعطينا اكس كاري موان 2 اكس بلس 1 اللي كتلاحظوا انها سي اون ايدونتيتي ريماركابل. علاش؟ لان حتى نقولوا اكس كاري موان 2 فوا اكس فوا 1 بلس 1 او كاري، يعني هنا غيعطينا اكس موان 1 2 او كاري، ولو كاري دائما اللي توجور بوزيتيف، و x كذلك c'est un nombre positif il est strictement supérieur à 0. يعني هنا غنلقاو un nombre positif sur un nombre positif c'est un nombre positif. Alors donc ou bien puisque x moins 1 2 au carré sur x il est strictement supérieur à 0, alors غنلقاو ان x plus 1 sur x il est strictement supérieur à 2. يعني طريقه جد سهله، وخصنا دائما نعرف امتى غنستعمل لو كاري وامتى غنستعمل لا سوستراكسيون. نمروا لهاد ليكزومبل. لاحظوا معايا montrer que x plus y il est strictement supérieur à 2 racines du x y. دونك بالنسبه لنا ممكن نطرحوها بطريقه اخرى نقول لك comparer x plus y et 2 racines carrées de x y. دونك هنا باش نديروا لا كومباريزون ديال هاد لي دو نومبر كنمشي ندير لو كاري، وهنا باش ندير لو كاري x plus y دو او كاري سي اون ايدونتيتي ريماركابل. عندنا ان ايدونتيتي ريماركابل اللي كتساوي لنا x كاري بلس 2 fois x fois y plus y au carré. 2 la racine du x y au carré égale 2 au carré fois la racine du x y au carré. اللي غتساوي لنا شنو؟ تساوي لنا 4 fois x y، يعني 4 x y. هنا باش غنجي ندير لا كومباريزون ديال هاد لي دو نومبر بيان لو كاري ديال هاد لي دو نومبر، ما نقدرش نجي ندير لا كومباريزون، يعني خصني نمشي عاوتاني ندير لا سوستراكسيون في هاد الحاله باش نشوف شنو غيعطيني. دونك غنمشي ناخذ x كاري
بلس 2xy بلس y au carré، وغنقص منه شنو موان 4xy، لان ما قدرناش نقارنوا دوك العددين. دونك غنمشي عاوتاني ندير الطرح. هنا غادي نلقاو x au carré بلس 2xy كنجيب وحدها موان 4xy بلس y au carré، وهنا 2xy موان 4xy هي شنو؟ هي موان 2xy اللي كتساوي موان 2xy بلس y au carré. وكنلاحظوا في هذه الحاله اننا حصلنا كذلك على ايدونتيتي ريماركابل نيميرو 2 اللي هي x موان y تو au carré. وكنعرفوا حنا ان لو كاري اللي توجور بوزيتيف، يعني puisque x moins y tout carré il est strictement supérieur à 0 alors x plus y tout carré يعني العدد الاول اللي عندنا في عمليه الطرح راه كبر من العدد الثاني. donc x plus y tout carré il est strictement supérieur à 2 racines du x y tout au carré. donc est-il que x et y sont de nombres positifs. Donc, on a x plus y, elle est strictement supérieure à 2 racines x, y. Donc, نتمنى أنكم فهمتوا هذه الأمثلة اللي درنا، وبالتوفيق لنا ولكم إن شاء الله.